سبحان الله، رب قسم کنيا، پر بيان ڇا ڪيائين؟ منهنجي سهڻي محبوب جو شان بيان ڪيائين، محبوب جي رفعت بيان ڪيائين. دشمنن جيڪو اعتراض ڪيو، ان اعتراض جو جواب منهنجي رب ڪريم قرآن ۾ عطا ڪيو. مڪي ۾ ڪنهن دشمن چيو، مديني واري سائين کي چئين ته انت مجنون. منهنجي محبوب کي دل ۾ ڏک ٿيو، هن دشمن جيڪو طعنو ڏنو، محبوب کي دل ۾ صدمو پهتو. منهنجي رب فرمايو، منهنجا محبوب، جنهن توکي چيو آ تون جواب نه ڏي، تنهنجي پاران تنهنجو رب انهي کي پاڻهي جواب ڏيندو. هن دشمن تو تي اعتراض ڪيو آ، دشمن تنهنجي شان کي گهٽائڻ جي ڪوشش ڪئي آ، مان رب قسم کڻي ٿو چوان پيو ته منهنجا محبوب، جيڪا ڳالهه هن چئي آ اها ڪوڙي، مان رب ٿو چوان اها سچي. مان رب ٿو چوان ته ما انت بنعمت ربک، اي منهنجا محبوب، تون پنهنجي رب جي نعمت جي سببئون، بنعمت ربک، تنهنجو رب، ائين نه چئين، ائين نه چئين بنعمت الله، الله جي نعمت جي سببان، ائين نه چئين رب السماوات والارض، ائين نه چئين ته رب الناس، ائين نه چئين، ٻي ڪنهن شيء جي ڳالهه نه ڪيائين، رب پنهنجي ڳالهه ڪئي، پر نسبت مديني واري جي ڄاڻايائين. محبوب، مان تنهنجو رب آهيان. ڪونه سمجهيو ڳالهه؟ ها، چوي ها آسمانن جو رب آهيان، زمينن جو رب آهيان، مان ڪائنات جو رب آهيان، آهي يا نه؟ آهي يا نه؟ ان جو شان اهو آهي يا نه؟ پر منهنجا دوستو، محب کي پنهنجي هر ڳالهه پنهنجي محبوب جي نسبت سان چوڻ ۾ مزو ايندو آهي. ڳالهه ته ٻئي ڪنهن رنگ ۾ به بيان ٿي سگهي ٿي، پر رب ڪريم ڳالهه پنهنجي ڪئي، نسبت مديني واري جي ڄاڻايائين. او محبوب، مان تنهنجو رب آهيان، بنعمت ربک، او محبوب، تون پنهنجي رب جي نعمت جي سببان. او منهنجا محبوب، مان قسم کڻي ٿو چوان ته تو جهڙو ڏاهو، تو جهڙو دانا، تو جهڙو عقل وارو ٻيو ڪو آهي ئي ڪونه. دشمن جي ڳالهه جو ته هتي جواب اچي ويو، ڳالهه دنگ ٿي وئي، پر جڏهن محبت هوندي آ ته دل چاهيندي آ ته يار جي تعريف ۾ لفظ گهڻا هجن. ڪونه سمجهيو؟ سبحان الله، ڳالهه ته دنگ ٿي وئي، پر اڳتي رب اڃا به وضاحت ڪئي. رب ٿو فرمائي، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ، او منهنجا محبوب، تنهنجي لاءِ اڻ کٽ اجر آ. ٻي سڀ شيء کوٽ ۾ اچي سگهي ٿي، خصوصاً اسان جو ملڪ ته آهي ئي کوٽ ۾. بجلي کٽي پئي آ، پاڻي کٽو پيو آ، گئس کٽي پئي آ، هر شيء ۾ کوٽ، پر منهنجا محبوب، تنهنجي شان ۾ کوٽ آهي ئي ڪانه، تنهنجي اجر ۾ کوٽ آهي ئي ڪونه، ڇو ته توکي شان ڏيڻ وارو مان رب پاڻ آهيان. نه منهنجي خزاني ۾ کوٽ آ، نه تنهنجي اجر ۾ کوٽ آ. چئو صلي الله عليڪ يا محبت سان، چئو صلي الله عليڪ يا رسول۔